منهنجي مدائن جي ڪل پريان پيئي، ڪڏهن ڪوسا ڪيم ٿيا ڏوراپو ڏيئي، ساجن سڀيئي منهنجون ڍڪيم ڍول ڍلايون، ليلان ليلائي جي اٿئي ماڳ منٿ جو، ليلان ليلائي جي اٿئي ماڳ منٿ جو، ليلائي ليلائي م لهين تان پڻ ليلائيج، آسرو م لاهيج سڄڻ ٻاجهيندڙ گهڻو. چڱن ساڻ چڱايون، ايئن سڀ ڪو هوء، پر تو جيئن ڪري نه ڪوء، بڇن ساڻ ڀلايون. منهنجا مالڪ هي حاضريون، هي محفلون اسان جون قبول ڪندين. يا الله تون سنڌ جو خير ڪندين. يا الله تون سنڌ ۾ جيڪي رهن ٿا انهن سڀني جو خير ڪندين. سڄي ملڪ جو خير ڪندين. يا الله عليه جي الاهي جو خير، محمد جي بادشاهي جو خير. مرشد جو خير، مرشد جي ٻچن ڪکن، صورت سيرت، شان شوڪت، تخت بخت، اسم جسم، حسن جمال، حق درگاهه جو خير، هر جهان جو خير، هندو مسلمان جو خير، اوڙي پاڙي، عزيزن قريبن، يارن دوستن، مٽن مائٽن جو خير، انهي جي صدقي هن سڄي جماعت اسان جي ٻچڙن جو، ڪکن جو، عزت جو، روزيء جو، رزق جو، مال وجهه، ٻنيء ٻاري جو خير ڪر. اهو خير ڪر جنهن ۾ شر نه شيطان، مشڪل آسان، امن ۽ ايمان، پڙدو ۽ پناهه. يا الله پنهنجي مٺن پيارن جي صدقي، يارن جي صدقي، پنجن ٻارهن جي صدقي، 14 معصومن جي صدقي، 1.25 نبين جي صدقي، ولي جيلاني، قطب رباني، شير يزداني، محبوب سبحاني جي صدقي، سڀني ولين، پيرن، فقيرن، اوليائن، انبيائن، غوثن، قطبن، عالمن، عابدن، عارفن، مجذوبن، ابدالن جي صدقي، حضرت اويس قرني عاشق رسول جي صدقي، حضرت بلال عاشق رسول جي صدقي، اڍائي قلندرن جي صدقي، سڄي ڪائنات جي صدقي، جنهن جي لاء هيء ڪائنات بنائي، پنهنجي سهڻي حبيب جي صدقي اسان گنهگارن جا سوال قبول ڪجان، مدد رسول ڪجان. يا الله تون سنڌڙيء جو خير ڪندين، يا الله تون رحم ڪندين، منهنجا مالڪ تون ٻاجهه ڪندين، پنهنجو فضل ڪندين، يا الله تون رحم ڪر، پنهنجي حبيب جي صدقي، پنهنجي هيڪڙائي، وڏائيء، بزرگيء، رحمت، قدرت، برڪت جي صدقي. سڄڻ تون م ڇڏيج، مان ته جيان ئي تنهنجي آسري. سڄڻ تون م ڇڏيج، مان ته جيان ئي تنهنجي آسري. سڀ ته پاڙون سور جون، هڪ لحظي منجهه لٽيج. هڪ دلبر نه منهن مٽي، ٻيو ملڪ مٽيو ته گهوريو. ڀلائي آهين پرين ڀلائيء پنهنجي، سٻاجها سر چڙهيو ڏوراپو نه ڏين. اهڙا ئي آهين سڄڻ منهنجا سپرين. يا الله تون پنهنجو رحم ڪر، سنڌڙيء جو خير ڪر، يا الله سائين سنڌ واسين جو خير ڪر. يا الله سائين تون سنڌڙيء جو خير ڪر، سنڌ واسين جو خير ڪر. قال الله تعالي في شان حبيبه الڪريم ببرڪت ان الله وملائڪته يصلون علي النبي حق يا نبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل علي محمد وعلي آل محمد ڪما صليت علي ابراهيم وعلي آل ابراهيم انڪ حميد مجيد اللهم بارڪ علي محمد وعلي آل محمد ڪما بارڪت علي ابراهيم وعلي آل ابراهيم انڪ حميد مجيد صلي الله تعالي علي خير خلقه ونور عرشه وزينة فرشه وعلي رزقه وآل بيته ازواجه ذرياته اجمعين سبحان ربک رب العزة عما يصفون وسلام علي المرسلين والحمد لله رب العالمين آمين آمين آمين.